زندہ ہے وگلا زندہ ہے عمران کی وگلا زندہ ہے عمران کی جائے زندہ ہے عمران کی آگے زندہ ہے انصاف کی خاطر زندہ ہے آئین کی خاطر زندہ ہے قانون کی خاطر زندہ ہے اسلام علیکم سنگات سنگات جی میں کو تو پتہ دلی فیس بک تے یوٹیوب تے ٹک ٹاک تے دھڑ دھڑ پہ گئے بھی عمران خان پہ آتے گئے تو